غريب آباد جون ناريون. هي ڪير آ؟ ائين ڇو ٿو ڏسين آخر مون کي؟ حاجي آ، منهنجو ڀاڻيجو آ. توکي خبر ڪانهي؟ هن سان مان تنهنجو رشتو طئي ڪيو آ. هن سان منهنجو رشتو؟ هن پوڙهي سان منهنجي شادي ڪرائيندينء؟ ته تنهنجي لاء آرڊر تي ٺهرايان، ڪو ٻور به هاڻ گهرايان. جيڪو به آهي اهو آ، تنهنجو نصيب آ. گهڻا ڌڪا کاڌا اٿئي، هاڻي سڌر. صبر ڪري گهر ويهه ته هفتي کن ۾ تنهنجو نڪاح ڪرايان. پوء سک جو ٽڪر کاء، ڇڏ رولا کي رلڻ کي. پر ادا ڀاڄائي بصران تيئن چاهي ئي نٿي، مان ڇا ڪيان، مان ته ٻچ ٿي پئي آهيان. بصران ۽ بصران جي چاهڻ سان يا نه چاهڻ سان ڪهڙو ٿو فرق پوي؟ ڀيڻ عذرا کي مان اکين تي ويهاريندس. مان ويٺو آهيان نه جڏهن، تون ڪو به کٽڪو نه ڪر. ماسي هاڻي ڇا ماجرا آهي، تو چيو گهر وٺ ته مان گهر ورتم. تو ڦلن مٺ چئي، مان ڦلن مٺ به توکي ڏنم. هاڻي ڇا جو انتظار آهي؟ جلدي منهنجي شادي ڪراء. کٽ تي چڙهيو ويٺو ٿو مون ٿا حڪم هلائين. ردي پڪي ٿي ملئي پئي. هونء به توکي ڪهڙو ڪم ڪا؟ انڌو منڊو ته ڪونه آهين. چار پئسا ڇا ڏنا ٿي؟ سر پٽي ويو آهي. آخر ڇوڪريء کي شيشي ۾ لاهڻ ڪو سولو ڪم ته ڪونهي. ميان تون به شميء کي سمجهاء. هتي گهر ڪريو ويٺي آ، نيٺ گهڻا ڏينهن رهندي؟ پنهنجي گهر وڃي. اسان کي به اسلم جو سيهو ڪرڻو آهي. اسان به گهڻو ئي سٺو آ. ڪاڏي وڃي؟ تون ئي کڻي ڪو هنڌ ڏس ته آئون ڏکيء کي ڇڏي اچان وڃي. غريب آباد جون ناريون. سدوريء هن لاء گهر ڳوليو آ. هو ناهي حاجي. بس هن سان شادي ڪري پنهنجو گهر آباد ڪري. ڇا ڪنس مائٽ هه؟ سکيو ستابو آ. ڪرڻ به شادي نه گهرجي. جنهن جو نه بڻ نه بڻياد، نه تڏو نه منهن، ان سان شادي ڪري. ڇو ڪري ان سان شادي؟ تون ڇوڪريء کي شهه ڏيو بيٺو هئين، تڏهن هن جو مغز خراب ٿي ويو آ. آخر هن کي جوڙ جو ماڻهو ته ملندو ڪونه. افعال جو اهڙا اٿس. ته پوء توکي خبر آهي حاجي هن سان شادي ڪري ڇا ڪندو؟ ڇا ڪندس؟ وهي ويل آهي، راڄ ڪندي ڇوڪري راڄ. خبر اٿئي ته هي هن جي ڪا ٽين شادي هوندئي. ڇا مطلب؟ ڇا ٽين شادي آهي ڇا هن جي؟ هر سال پنج ڇهه شاديون ڪندو آ. هتان کان مايون وٺي ويندو آ دبئي، اتي کپائي درهم وٺي موٽي ايندو آ. اهو ته هن جو ڌنڌو آ. آئي مٺيس، اهو ڏاڙهيء ڪوڙو ائين ڪندو آهي؟ مان به چوان ته ڦنريو ويٺو آ، ڪا ته ڳالهه آهي. اهو ڌنڌوڙي آ، هن جو ڌنڌو اهو آ. ڪڏهن ٿر ته ڪڏهن ڪاڇو. غريب ڦاسائي انهن جون نياڻيون کڻندو آ. هن دفعي اهو شمي کي کڻڻ آيو آ. پيارا، هي ڏس هٿ ٿي ٻڌئي. اهڙيون ڳالهيون ڪري هيان ته نه ڏار. هوء ويچاري اڳي ئي سورن جي سٽيل، انهي سدوريء هن کان پئسا ورتا آهن. مري ويندي ڇوري، هن تي ڪهل ڪر پيارا ڪهل. اڙي ڳالهه ته ٻڌ، اڳ ۾ ڪيئن چوندي ڪڍيس ڪڍيس، هاڻ ته ڏاڍي ڪهل ٿي کائين. ڇڏي اچانس حاجي وٽ. مائٽن ته کپائي ڇڏيس. تو ڪڏهن اعتبار ڪيو آ؟ ڪڏهن ڪا ڪهل کاڌي اٿئي مون تي؟ ان اعتبار کي ڪوهي ڇڏيان. نه پيارا، مان ڀلي هيس. اسان کي ڌيء ته ڪانهي نه، پر هاڻي هيء اسان جي ڌيء آهي. پر اهو حاجي ڪندو ڇا ڇوڪرين جو؟ ڌنڌو ڪرائيندو اٿن. پئسا ڪمائيندو آ ۽ ماڻهن جون مجبوريون کپائيندو آ. اهو ته ظلم آ. خدا ڪا پاڙ پٽيس، خدا ڪنڌ ڀڃيس، شمي هتان ڪانه نڪرندي. زرينا، شمي تنهنجي ۽ منهنجي عزت آهي. جهڙي تهڙي به آهي نه، اها هاڻي اسان جي آهي. ظفر، صبح ادو نازڻ آيو هو. خبر اٿئي ڇو آيو هو؟ ڇو؟ خير ۾ آيو؟ سڀائي کان عذرا جو سڱ گهرڻ، سو به احمد لاء. ڏئي چڪا آهيون، ڇا ڪجي؟ اهو ڇا ٿو چوين تون؟ اهو سراسر ظلم آ، بغداد آ. مان ان لاء شادي توسان ڪونه ڪئي هئي ته ان ظلم جو حصو بڻجان. نڪو اها شادي ٿيڻ مان ڪڏهن به ڪانه ڏيندس. نه ڙي، خوش ڪانهي ڪا، چريو آهين ڇا؟ مان هن کي چڱي طرح سڃاڻان ٿي، ڪڇندي ڪڏهن به ڪانه. پر اندر ئي اندر ۾ سڙي ڳري ويندي. عمريون ڏس، جوڙ ڏس، آخر اها سڀائي پنهنجي ڌيء کي ڇو ٿي ڪهي، هو سمجهي ڇو نٿي؟ منهنجو ٻچڙو شريف هيتري ننڍڙي ڪمري ۾ رهندو؟ سو به ٻه ڄڻا؟ شريف پاڻ سان ظلم ڇو ٿو ڪري؟ چاچا اهو اوهان به ڄاڻو ٿا، ڏک ته مان به ڪونه ڏيندو آهيانس. برابر. منهنجي پٽ کي کاريو شهر يار آ ۽ وري هاڻي تون لاڳون ٿو ڏينس. رهيو کهيو حال تون وڃائينديس. اڙي ٻڌ، تنهنجي پيء سان ته مون مهلون ڪيون. تون ڪهڙو پلاند ٿو وٺين؟ وٺ، ڀلي پلاند وٺ. چاچا، دوست هلي آيو. هڪ دوست کان الجهيل هيو. رهايو ٿماس، ان ۾ پلاند جي ڪهڙي ڳالهه؟ هم، واقعي شهريار جو ڌڪيل آ. دوست جو ڌڪيل هو، مان به هٿ ڪڍانس، ائين ٿي سگهي ٿو؟ او چاچا، جيڪڏهن مان به دلبري نه ڪيانس ها نه ته شريف صفا ڏتڙجي وڃي ها. چاچا سائين، توهان کي ته منهنجو ٿورائتو هجڻ گهرجي ها، پر توهان وڏا آهيو. ڳالهيون ٺاهي ڄاڻي. صفا پيء تي ويو هين. پر شهريار ڇا ڪيو؟ ڪهڙي ڳالهه ٿي؟ جو شهريار جهڙي دلي دوست کان کٽو ٿيو منهنجو جاني پٽ. اها ته مون کي خبر ڪونهي چاچا، شهريار معافي وٺڻ آيو هوس، پر معافي نه مليس، صفا توهان تي ويو آ. چاچا توهان ويهو ته مان ٿڌو گهرايان. نه، مان ويندس. مون کي رڳو تون سيبتو جواب ڏي. سمجهان ٿو. عاشقي معشوقي جو چڪر آ، ٻئي نٿا ٻڌائين. او انور تنهنجو وات گلاب. اها آهي نه مڙسيء واري راند. ميان تون مون کي ايترو ٻڌاء ته ڪهڙي رن تي وڙهيا؟ اها ديسي آ يا پرديسي آ ڇوري؟ چاچا سائين رب ٿو ڄاڻي، مون کي ڪا به خبر ڪونهي. ڇورو صفا مون تي ويو آ. ڏک ڏسندو ڏک. شريف کي گهر ڏسڻ ٿو چاهيان هر حال ۾. توکان سوا ڪو ٻيو جاڙو ڪونهي. ٽولاڪن ۾ پٽ کي ڪونه ڇڏيندس. مان چوين ٿو مون کي منهنجو پٽ پرچائي ڏي. ٺيڪ آ نه؟ تنهنجو دماغ خراب ٿيو آ، تون چري ٿي پئي آهين. نازڻ کي وري سڱ ٿي ڏين؟ چري مان ٿي پئي آهيان يا تون؟ هٿن سان پاڻ ئي ته ڪوهي ڏني هئي احمد کي. تون ماء آهينس، ڪجهه سوچ ڌيء لاء. ڇا اهو جوڙ آهي ها؟ احمد جو ۽ عذرا جو؟ اڃا تاتيندس، هو ٻار آ ٻار، توکي قبول ناهي؟ مار، هاڻي انهي شبانه جي چوڻ تي لڳو آهين. آئون چوانء ٿي اها مائي گهر ڪرڻ ڪونه ڏيندئي. انهي ڪين جهڙي رن جي ڪري آئون پنهنجو ڀاء ڪونه ڇڏيندس. مون جيڪا ڏني سا ڏني. پوء اڄ وٺي يا سڀاڻي. تنهنجو مغز ٿو ڦري. ڪونه ڪندس مان. اڳي ته پاڻ منڊيون ۽ وڳا وٺيو پيو آهين. هاڻ مون کي سڀ خبر آ. سڀ خبر آ ظفر ته تنهنجو ڦرڪو ڇا تي ڦريو آ. سڀ ڄاڻان ٿي. ته مان ٿو ڪيان. آخر منهنجي به ڌيء آهي. هڪڙي ڌيء آ. ائين هنن کي بس ڪهي ڏيون؟ سوال ئي پيدا نٿو ٿئي. مان انڪار ٿو ڪيان. ڇا ڪندو نازڻ؟ ٻيلي ظفر، آئون ماٺ ڪيو ويٺي آهيان تڏهن ٿو چئين نه. پر ڳالهه ٻڌ، آئون عذرا جو رشتو احمد سان ڪندس، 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 ڀلي ڇا به ٿئي. معنيٰ ته وري موچڙا موچڙا ٿي ڪرين، ها؟ مان چوانء ٿو، ان مڙهي نازڻ کي جهلي ڇڏ ته منهنجي گهر نه اچي. وري جيڪڏهن آيو نه ته پوء سٺو ڪونه ٿيندوئي. ايندو، ايندو، ڏينهن ۾ ڏهه ڀيرا ايندو. ڪنهن ڀاء به جهليائين ڇا گهر کان؟ نه ايندو، ڪڏهن به ڪونه ايندو. جيڪڏهن ايندو نه ته پوء مئو پيو هوندو. جيڪڏهن سڪ ٿي لڳئي نه. ته اتي وڃي ملي اچيس. مون منٿ توکي ڪونه ڪئي هئي ته تون هيڏي هلي اچ. مان چوانء ٿو گهر ڪر، گهر ڪر، اهو مڙهو تنهنجو گهر ڦٽائيندو. هو گهر ڪونه ٿو ڦٽائي، تون ٻولي شبانه واري ٿو ٻولين. ٻول مٺو ٻول. انهي شبانه کي ته آئون ڪونه ڇڏيندس. خبردار جو شبانه جو نالو کنيو اٿئي. ها؟ ڇا ڪرئي شبانه؟ ٻڌاء، ڇا ڪرئي؟ شبانه جو نالو نه وٺ، ڄڻ مسيت جو ڪک آ. سڀ اها ٿي ڪري، مان سڀ سمجهان ٿي. انهي کي آئون ڇڏيندس ڪانه. شريفا ڇو اڄ سوير تيار ٿيو آهين؟ يار سوچيم ته ڪجهه ڪجي. ائين ويٺي ته شينهن به بک مري ويندا. اڙي شريف! تون نازن جو پليل آهين، ڪهڙيون وڃي تغاريون کڻندين، تون ته سک جو پليل آن. جي تغاري کڻڻي پئي نه ته انور کڻبي. ها شريف! ڳالهه ياد اچي وئي، چاچو نصرالله آيو هو ڪلهه شام جو. پوء اچي ويو منهنجو سک ڦٽائڻ. تو لاء ڏاڍو دلگير هيو، تنهنجي محبت جي خبر ڪونهيس ڇا؟ مان ته هر حال ۾ حاضر آهيان، تون تيار اجائي ٿو ڳوڙها ڳاڙين. چاچي کي ٻڌاء، اهو سڀ ڪجهه ڪندو تنهنجي لاء يار. معنيٰ ته هي هنڌ به ڇڏيان، هاسٽل ڇڏيان هاڻي. اڙي نه نه، مان ته توکي يار مفت جو مشورو ڏنو، تنهنجي مٿان ته هي سر به قربان آهي. توکي قبول ناهي ته ناهي، مان ته سمجهو چاچو وڌيڪ بهتر ڪري سگهي ٿو. جيڪڏهن نه ته مان حاضر آهيان. اڏائينس، انتظار ڇا جو آ؟ نه انور نه، اهڙي تڪڙ به ڪانهي. جيڪڏهن اڏائڻ لاء پيار ڪيو هجيم ها نه ته گهڻا ڏينهن اڳ اهو سلسلو مان ختم ڪري چڪو هجان ها. شادي ڪندس، پيار ماڻيندس، پنهنجي محنت سان ۽ پنهنجي سگهه سان. جيڪي تنهنجا خيال آهن نه اهي ليلا مجنون وارا آهن. اڙي يار اوتري تي ڇوڪري پوڙهي ٿي ويندئي يا وري مالڪ اٿاري ڇڏيندس وتندي پوء راڳڙيون ڳائيندو. شريف، جيڪو اڄ آهي نه ان کي پڪڙ، سڀاڻي کي ڏسنداسين. ڏس عذرا، تون فڪر نه ڪر. هي ٻن ٽن ڏينهن جي تڪليف سهي پنهنجي پيار کي هميشه لاء حاصل ڪر. پر اها ڳالهه امان بابا ڇو نه ٿا سمجهن ته مان احمد کي ناهيان پسند ڪندي. مان هن کي پنهنجو ڀاء سمجهندي آهيان. هو مون کي باجي چوندو آ. مان هن سان ڪيئن لاهون لاهان. مان تنهنجو ڏک سمجهان ٿي عذرا ۽ تنهنجي بابي کي تنهنجو احساس به ڏياريو آ. مان هن کي سمجهايو آ. ۽ هن سڀائي کي چيو آ ته مان نازڻ سان رشتو ڪڏهن به نه ڪندم. هاڻي رڳو تون همت ڪر، منهن کڻي ماء پيء سان ڳالهاء، هي ئي موقعو اٿئي، وري الائي ملئي الائي نه. نه شبانه نه، مان هن ڳري ختم ته ٿي سگهان ٿي، پر اباڻي لوئي ڪڏهن نه لڄائيندس.